كما أنزلنا على المقتسمين۔ ہما پیمیں کہ ما دیم داتگت بہر کنوکانی سرا۔ ادا عذابا محذوفیں، چیریں۔ اصلا عبارت اے پیما انت، إني أنا النذير المبين عذابا۔ بزاں من شمارا چہ انچیں عذابے ءَ ترسینگا آں کہ ما بہر کنوکانی سرا نازل کت۔ و لہتے ءَ مقتسمین ءِ معنی متحالفین کتگ، بزاں سوگند وروکانی سرا۔ و مراد صالح علیہ السلام ءِ ہما قوم ءِ مردم زرتگ انت کہ آیاں صالح علیہ السلام ءِ کشگ ءِ سوگند وارت وت ماں وتا، انچو کہ سورۃ النمل ءِ آیت 49 ءِ تہا بیان انت۔ و لہتے ءَ ایشی معنی بہر کنگ ءِ کتا۔ مراد ہما 16یں مکہ ءِ کافراں کہ آ ولید بن مغیرہ ءَ مکہ ءِ داخل بیگ ءِ راہانی سرا داشتاں کہ ہر آؤکیں مردم ءَ چہ اسلام ءَ و چہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ نفرت کنوک و بدگمان جوڑ بکناں۔ یا مراد یہود و نصارہ انت کہ آیاں قرآن ءِ لہتے آیت قبول کت و لہتین انکارش کت، گوشیگا آیاں قرآن بہر بہر کو۔ یا مراد مکہ ءِ کافراں کہ آیاں قرآن بہر بہر کت و گوشتش کہ ایشی لہتے بہر سحراں و لہتے شعر و شاعریاں و لہتے دروگیں قصہاں۔ اولی قول ءِ رہبندا چہ قرآن ءَ ہما آسمانی کتاب مراد بیت کہ صالح علیہ السلام ءِ قوم ءَ آئی ءِ رندگیری کنگ ءِ حکم دیگ بی۔ و ایدگہ قولانی رہبند ءَ مراد قرآن کریم انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کنگ بیت۔ تفسیر قرطبی۔